ਹੁਣ ਜਿਹੜੇ ਓਰੀਜਨਲ ਵਿਚਾਰੇ ਨੇ ਉਹ ਵੀ ਸਿਰ ਪਗੜ ਕੇ ਬੈਠੇ ਵੀ ਯਾਰ ਕੇ ਖਾਤਾ ਕਿ ਉਸੀ ਤਰ੍ਹਾਂ ਮੈਂ ਅਕਸਰ ਕਹਾ ਕਰਤਾ ਹੂੰ ਕਿ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਗੁਸਤਾਖੋ ਨੇ ਅਹਿਲ ਸੁਨਤ ਵ ਜਮਾਤ ਲਿਖਵਾਉਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ, ਇਹ ਚੀਮਾ ਨੇ F-16 ਲਿਖਾਉਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ। ਕਿੱਥੇ ਜਨਾਬ ਵਿਧੀ ਜੀਪ ਤੇ ਕਿੱਥੇ F-16 ਪਰ ਬੜਾ ਸੋਹਣਾ ਕਰਕੇ ਲਿਖਾਉਂਦੇ ਨੇ F-16 ਔਰ ਇਹ ਬੱਚੇ ਬੱਚੇ ਕੋ ਪਤਾ ਹੈ ਲਿਖਵਾਨੇ ਸੇ ਜੀਪ F-16 ਨਹੀਂ ਬਣਤੀ। ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਆਖਸਾਂ ਇਸਾ ਕਰਿਆ ਕੋਈ ਆਪੋ ਸੁਣੀ ਆਖੇ ਨਾ ਤੇ ਆਖਣੇ ਨਾਲ ਸੁਣੀ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਜਦੋਂ ਤੱਕ ਉਸਦੇ ਕੰਮ ਸੁਣੀਆਂ ਵਾਲੇ ਨਾ ਹੋ, ਜਬ ਤੱਕ ਉਸਕੇ ਕਾਮ ਇਸ਼ਕੇ ਰਸੂਲ ਵਾਲੇ ਨਾ ਹੋ, ਜਬ ਤੱਕ ਉਸਕੀ ਅਦਾਏ ਨਬੀ ਦੀ ਮੁਹੱਬਤ ਵਾਲੀ ਨਾ ਹੋ, ਉਸ ਵਕਤ ਤੱਕ ਉਹ ਸ਼ਖਸ ਸੁਣੀ ਹੈ ਉੱਚੀਆਂ ਬੋਲੋ ਸੁਣੀ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ। ਸੁਣੀ ਕੌਣ ਹੁੰਦਾ ਹੈ? ਸੁਣੀ ਵਾ ਹੈ ਜੋ ਨਬੀ ਕੇ ਇਸ਼ਕ ਮੇਂ اللہ کی توحید کا یقین رکھے، نبی کی خطبے نہ محبت کا عقیدہ رکھے، نبی کا عشق جس کا اور نہ بچھو نہ ہو، نبی کے صحابہ کا ادب جس کا مسلک ہو، نبی کی آل کی محبت جس کا ایمان ہو، ولیوں کی کرامت جس کا یقین ہو، اللہ کے ولیوں سے بھی پیار کرے، اللہ کے نبیوں سے بھی پیار کرے، نبیوں کے نبی اور نبی کے صحابہ سے بھی پیار کرے۔ ہم سادہ لفظوں میں اسے سنی کہہ دیتے ہیں۔ کیا داڑی نے شہر نال سنی کری ہو، نہ کسی خاص مدرسے کے نام سے کوئی سنی ہوتا ہے، نہ کسی جماعت کی وجہ سے کوئی سنی ہوتا ہے، سنی اپنے عقیدے کی وجہ سے ہوتا ہے۔ اور میں یہاں تھوڑا سا ایک جملہ اور بھی عرض کر دوں، آج ہمارا نبی دنیا میں آئے نا، آج کے دن ہمارے آقا آئے نا، جنہیں جنہیں تو نبی وہ جشن بھی منا رہے ہیں، ادھر اچھے بولو جڑے منا رہے ہوتے بولو، جڑے ویسے آئے ہوتے نہ بولو، بھائی ہم جو حضور کی امتی ہیں جو نبی والے ہیں حضور کا جشن بھی۔ میں نے رات کو مظفرآباد میں اجتماع تھا، وہاں خطاب کیا، ابھی حویلیاں میں میں نے گفتگو کی، وہاں بھی میں نے بات کہی۔ آپ کو معلوم ہے کہ کل انڈیا کے صوبے پنجاب میں جشن تھا، پتا ہے آپ کو؟ بالکل۔ ان کے ریلیاں تھیں، سکھ پگڑے ڈال رہے تھے، انہوں نے کڑیاں چنے بھٹے نچا ترپا کٹا، بھائی کیا ہوا تمہیں؟ کہتے ہیں ساڈے گرو نانک صاحب دے ڈیرے دا درشن پاکستان دی حکومت سستا کر دیتا ہے، $20 لے کے تے سانو درشن کروان گے، تے ساڈا گرو نانک تے اودے ڈیرے دی درشن تے زیادتا آئے چھٹیاں موجاں تے ہی دا۔ مجھے آپ ایک لفظ بتاؤ، ਤੁਹਾਡੇ ਤੇ ਉਸ ਰਾਦਾਰੀ ਦੇ ਖੁੱਲਣ ਦਾ ਕੁਝ ਅਸਰ ਨਹੀਂ ਹੋਇਆ ਕਿਸੇ ਚ? ਸਾਡੇ ਦਰੋਂ ਬੰਦ ਕਰੋ ਤੇ ਸਾਡੇ ਦਰੋਂ ਖੋਲੋ ਸਾਨੂੰ ਕੀ, ਕਿਉਂਕਿ ਗੁਰੂ